Чӣ қадар иттифоқ афтодааст, ки яке аз мо нимаи шаб аз хоб бедор мешавем. Ҳоло фарқ надорад, ки ба кадом сабабе бедор шуда бошем. Сипас ба бистарамон дубора барои идомаи хобамон бармегардем. Маъмулан ҳамин тур аст. Хуб гӯш кун, бародарам, чӣ мехоҳам бароят бигӯям. Дар ҳамон лаҳзаҳои кӯтоҳ, ки бедор шудем, ин як фурсати тиллоӣ аст аз ҷониби Аллоҳи Зулҷалол ва бисёр муҳиму боарзиш аст, ки Расули Акрам саллаллоҳу алайҳи васалам аз он ба мо хабар додааст ва моро роҳнамоӣ кардааст, ки чӣ гуна аз он баҳра бубарем. Хуб гӯш кун, бародари хадам, ки ба ин ҳадис, ки дар Саҳеҳи Бухорӣ собит шудааст, Расулуллоҳ саллаллоҳу алайҳи васалам чӣ мефармояд? Касе ки нимаи шаб бедор мешавад, сипас ин дуоро бихонад: لا إله إلا الله وحده لا شريك له، له الملك وله الحمد وهو على كل شيء قدير، سبحان الله، الحمد لله، ولا إله إلا الله، والله أكبر، ولا حول ولا قوة إلا بالله. بعد از آن گفت: اللهم اغفر لي، یعنی یا الله ذوالجلال، گناههای مرا معاف بکن، ببخش. یا اینکه هر دعای کرد، دعایش انشالله و درگاه پروردگاری مهربان قبول خواهد شد. و اگر بالفرض وضو گرفت و طهارت گرفت، یا اینکه نمازی که هم خواند، نماز او انشالله قبول خواهد شد. برادر و خواهر گرامی، به محض اینکه نیمه شب بیدار شدی و با خواندن چند از این کلمه کوتاهی مکن، تنبلی هم نکن و بعد از این کلمه ها را گفتن دعای را از خیر دنیا و آخرت میکن. رسول اکرم صلی الله علیه و سلم به ما خبر داده است که انشاءالله دعا قبول خواهد شد. این ذکر بسیار یک ذکر آسان است که از چند کلمه تشکیل شده است. آن را با ترتیب حفظ کن و دلت را به الله ذوالجلال وابسته کن. بلا فاصله تا نیمه شب به هر سبب بیدار شدی، خودت را هوشیار بکن. نرو به کوفتکوی گوشمانکای ناوشنیکا برای موزیکی گوش کردن، یا که به کوفتکوی تلفنت که از واتساپ چی پیام های نو آمده است تا تماشا کنی و گوش کنی. بگذار اولین چیزی که در قلب و زبانت جاری می شود این ذکر و یاد الله ذوالجلال باشد. این ذکر و این فضیلت و توفیق هیچ نیازی به وضو و طهارت گرفتن ندارد و حتی نیازی از جایگاه خوابت هم خیستن ندارد. تنها چیزی که نیاز است، احتیاج داریم، این است که دلت را به الله وابسته کن تا توفیق چنین سعادتی را حاصل بکن. برای همین دعا کنیم که خداوند مهربان دلهای ما را به خودش وابسته بگرداند و به ما توفیق عمل کردن به این ذکر را عطا بگرداند. خداوند مهربان هر کسی این ویدیو را منتشر کرد، برای او از هر تنگی و پریشانی کشایش عطا بگردان و از هر پرابلم ها رهایش بگردان و روزی او را از جای برسان که اصلا در گمانش هم نگذشته باشد و او را در این اجر شریک بگردان. آمین.